خوشکان بەڕێزان ڕەحمەتی خواتان لێبێ ئێستا داواتان کردبوو ئەگەر قەند دەرنەچوو یان بۆ حەڕێز یان ڕق دەرچوو یعنی کوبی کوڵێنینەوە لەوەی خەسار نەبێتن ئەو شتە تێک نەچێ ئەمە ئێستا بۆ خۆم وەجا لە دەستم دەرنەچوو بووتە حەڕێز یعنی شل دەرچوو نەبووە قەند ئەمە دیاتە ئێستا دەی کوڵێنینەوە بەس دوو کوب شەکری ئیشکی دەوێت تێکەین دوو کوب شەکری شک هەندێک ئاوی گەرم سوزمەک و قاپەک لەوەی جێز و شتەکە لێ بگرین خەسار نەبێ لەگەری بکوڵێتن زۆر ئەوە دەبێتن یعنی ڕق دەبێتن ڕەش هەڵبەگەڕێ جوان نابێت ئێستاکە تۆزە گەرمی دەکەی هەتا بنی سێنیەکەی بەربدە ئەو حالە گەرمی دەکەین بەس سێنیەکە نەسووتی ئاگام لێبی ئاگرەکەی زۆر نەبی لەسەر وردە بەس بنی سێن هەرە ئەوەندەی گەرم کە تا بنی قەندەکە سێنیەکەی بەردەداتن ئەگەر گەرم کرد چەند جوان بەری دەدا ئێستا یەک سێنی قەندە ئەو خوب تەعارض بزانە دەرنەچوو لە دەستم زۆر زۆر شل بوڕم کرد دەنی لەسەر ئاگریدا دەنێوە ئێستا ئەوەندە هەر ئەوەندە ئاوی تێدەکەی بسە سەری قەندەکەی کەمتریش بیتن چکە کوڵایە بخۆی ئەوەندە دەبێ ئاگار لێبی تێچی دێت تا شکرەکە جوان دەتاوێتەوە لەوەی بنی نەگری خوشکان ببینن ئێستا ئەوە تێچی وەردەدەن هیچ شوێی نەمایە قەندەکە بتاوێتەوە بە جوانی تا جوان جوان قەندەکە دەتاوێتەوە دەستی لەسەر هەڵمەگرە با بنی نەگری ئاوەکە ژەوەندە تێکە لەسەری شەکرەکەی بێت چکە ئاوی زۆر بێت قەند جوانتر دەبێتن ئاوی کەم بێ هەر زۆر خۆش دەرناسێت تا بکوڵێ باشەوە لەسەر تەباغی گچکەش ناکوڵێنینەوە بخۆی لەسەر تەباغی سێ کوچکانە باشە ئاگری زۆر بی جوانتر دەبێت نەک ئاگری قچ بێت ئەوان ئاگریان کەمە تەباغە گەورەکان هەر شیوەک مەرەگە شیوی شلە هەمووی ئاگری زۆر بی خۆشتر و بەتامتر دەبێتن تا شوانی لێ دێن کە شلەن تند نینە ئاگری زۆر بدێ شیوەکە بەتامتر دەبێت خەستر دەبێت قەندش بە حین شێوە ئاگری زۆر بی جوانتر دەبێت نەک لەسەر ئاگرێکی نزم بکوڵێتن ئەوها باشترە ئەو جێزەکە هەموو شەکرەکەی بەردا ئێستا بڕەچمایە لێ جێزەکە خەسار نەبی زەرعان جێزەکە هەموو لێ دەگرین لەبەرەوەگە جێزەکە بێت و بکوڵێ لەگەلی هەموو ڕەش هەڵدەگەڕێت تامی قەندەکەش خۆش نابێتن بەس ئەگەر دوای کاتی ڕووکردنی تێی دەکەینەوە لەوەی زۆر خۆش دەبێتن تا پەقلاوەی لێ دێتن ئەگەر جێزەکەی لێ بگری خوشکان ئێستا جێزەکە کو لێ دەگرین بەو شێوە جێزەکە تێدا نا بەس هیچ نییە دنک دنکەوەندە هیچ نییە تا سیری ناکە تامی ناخۆش بکە ئەوها
استمشى أو جزء كمان هرهم ليجر أو جزء كمان ليجر صدقنا وزار دوكو شكل زيادة تيدكنا ها دوكو بقياسي يقدم خوصوا أويت ودو زم زيادة تيدكم لو شكل كذا تقدر تسجل شكل وردك زيادة تيكي أو بخد دوكو بيبرة كرديا بزوها تمام زعما زلي دقري دكلي حتى جوان خزبوها زكود زان يعني وقت روكردنياتيا كابق أي بس كذا دني حبيتان نشان ددين كو كاتي روكردني ديتن تادكلي زاني استقل دكروتي أو هذا كي أو ها إستا قندكبوتي خربو لنا آوي قلنا آوي خربو يعني تواو قندكب واختبو كرنياتيا تواو جوزك اشتي دكاين دوباره تي دكاين أوا تيشور دين جوزك قندكبون جتوه دبي دوباره دكلي كمان بس تعمل شخوش تريش دبيتن بس يرويدك انت عندك كمان الخوش دكتي توزي لقى جوزك كيدا كليتا وتوا استعوا 15 دقيقة دكلي لقى جوزك 15 دقيقة دكلي عادي بركز زكي حتى كفا كيدا يشتوى جوان او ها هذا استدماني بيرويكي بس بيجو يرويكي تاقي كوا بس انا يعني عندك كوا أو هاي اللي ذكي بقى مش ده تاني بكي أو هذا كي زون أو هذا كي أقول بوكان أو هذا زون بوكان يعني هو تراوريكا أو هذا الثاني لأنه مش ده تاني تكون هاشي جوزك دوم زاري كليني نوا بركش زور ترى أقول زاري كان بهرنا أو كيدا زاني بس تكون جوزك كم تكرده وجوزك شكري بيو دوباره كون ما نوها السبزانة أو دي ببتكن أو يعني تواب أو أخوي كير تنبو قم هذي كير أو هذيك يعني وده بتكن بس أقول هرنا بقنا الشلبو عندش كل كلاني دبيت تواب همزانة سنز ما أخوي كير تواب خش كان أقري كمان كوجان دوا حتى كفكيت جوان يشتوا وعبرتشتيكا تيجي ده جوان خبرت خز دبيتنا زروكي أصلا كارت دبيتن ناو منزل يجا تيجي دي وندرس السين تقداني ناوي دس الشدة بي لسر السيني أما برك الشلة دماني وقندك نرمي خوش درتي ليش تمان دامها أقبتي وقندك برك رقبي زيادة دك لينك وهات خزبو يعني تقدرين تيربون تقدرين خزبو قد تيربو يعني أول خندك الوقت تردي بس أقشلبو خندك نرم تردي استعمل تمام نوريكا سكن تيجي دلنا هذا بيتقط خوش كان استا أول جيبي قندك تنبي أو برد تقدام زيادة تبدأ لبرد الشلم والكريا بس أنا أول جيبي تنبيته خوش كان زانه أو خريكة دبي تقط بس هو 5 دقيقة يمتى تشوف دم 5 دقيقة قبل زيادة قندك زوان تيد وردي زوان تردبيت قندك شنر ولوس ورق دبيت شكان استقراني ولا تان قلت ما قندكي لسين دكينو بس دبي اشتشوا لبن داني تالو اوي هذا السين يكيك قندكي بربدا بسانا او ها اقربري ندا ليقر اساموني وراني الساعة 12 وما كرديا استا ايواري وزلي دكينو بسان لي دبيت سانا أو هالي دكيوا أو هاد لي كل التاسينة كبزان قندتش كدرتو نرمود زوان
زي إسا بتساعدشلي نابيتو مايتي دابا ساعاتك كشلي قرابة قندتش كودسو نرم لزارن زور خوش تردرتو زهم ولا حلاقتشكا ولا متزنبيديني لما تزنبيدي قند زور خوش دابي هم زارن بارتش اون درينا باش يدوروجا لدبتش خاوينيني قباغي هبيتن إيوا هي قندي همو ها ورد دكا دادني لقنداني دكا همو إيش قدبتوا تشكو قندي كلاوا بقرمازو إيش قدبتوا إن شاء الله نقول أو هاي ليكن هندق اشتيت كشي دماني باز بكين بالكميوي هالبقرين إسا وقتيتي إيوا هي بالكميوي هالدقري لما تزميدي دني يعني دسيتن لخي دني لخلي دني تعمي بيونامي بونا كشي دروا ترشاتي كي دروا بالكميوي بيتامشان ددين إن شاء الله كو هالدقرين لدبي دكين خاوين دبزانة تند خوش دبي زستاني بونو تامي تند خوش دبي إسا توزت شي ما بقى عندك بس معك قلت ما الشو ده هتبقى بيزني بلا قوري زان خوش كان أو ها أزل حلاقي خاين كان هالي جرين إن شاء الله إنجوز أو هادر دستيتن أو قند سقطك بوتسامع كردوا هل بسيارة تان هبو لخزمة تان دادا بين خواتان لقلب بخيرتن